پيارا دوستو بزرگو حضرت علي شير خدا رضي الله تعالٰي عنه مديني پاڪ جو جي گهٽيء مان اچن ٿا پيا، هڪڙو وڏو پهلوان آ ڪافر آ، انهي سان ملاقات ٿي، انهي سائين کان پڇيو. سائين پڇيو، توهان خبرون ٻڌايو جو منهنجو نالو فلانو آ، مان وڏو پهلوان آهيان، ملهه وڙهندڙ آهيان، سڀني پهلوانن کي ملهه ماري آيو آهيان، آخر ٻڌان ٿو ته مسلمانن ۾ به ڪو شير خدا آهي، علي ان جو نالو آ، ان سان ملهه وڙهڻ آيو آهيان. هاڻي سائين پاڻ هيا. حضرت علي سائين فرمايو ته اهو علي توکي ملائينداسين پر اڳ ۾ تون علي جي غلام سان وڙهه ان کان پوء علي سان وڙهه. هاڻي ان ۾ راز ڇا هو ته جڏهن مون کان اها ڳالهه ذهن مان لهي وئي، نبي پاڪ صلي الله عليه وسلم جڏهن حضرت علي سائين کي پنهنجي هنج ۾ کڻي ويٺا پيو مڪي پاڪ ۾ ته. فاطمه بنت اسد کان پڇيائون چاچي نالو ڇا رکان؟ نالو ڇا رکون؟ سائين هاڻي هونء ته مان رکان پر توهان اچي ويا آهيو هاڻي توهان رکو. سائين ڪريمن فرمايو اسان نالو نٿا رکون. نالو رکندو رب. الله سائين رکندو. پوء پاڻ کڻي آيا جبل ابو قبيس تي. حضرت علي سائين کي کڻي آيا. الله کي عرض ڪيائون سهڻا توهان هن پنهنجي ٻانهي جو نالو پاڻ رکو. مولانا معين واعظ ڪاشفي لکيو آ ته آسمان کان پٽي لٿي مولانا سائين عبدالرحمان شافعي صفوري نزهة المجالس ۾ به لکيو آ ته مٿان پٽي لٿي ان تي لکيل هو هن جو نالو منهنجي نالن مان علي رکو. اها پٽي مديني جي سائين بيت الله شريف جي دروازي تي لڳرائي ڇڏي هئي، لڳي رهي حجاج بن يوسف واري دور ۾ جيڪو جهيڙو ٿيو حرم پاڪ ۾ جنگ لڳي ان ۾ ڪو اهو پٽي کڻي هليو ويو. ايتري زماني تائين اها پٽي لڳل هئي جنهن تي حضرت علي سائين جو نالو لکيل هو. پيارا مسلمان ڀائرو! هاڻي اها ٿو ڳالهه سمجهايان ته علي سائين اهو اشارو ڪيو ته پهرين علي جي غلام سان معنيٰ اتي الله سائين جو تصور ڪيو. رب سان پوء وڙهج پهرين رب جي ٻانهي سان وڙهه. علي به نالو الله جو آ. اهو ڪافر پهلوان کلڻ لڳو. سائين فرمايو ٿو کلين ٿو هي توهان مون سان ڇا وڙهندا مان وڏو پهلوان آهيان منهنجي ملهه توهان اڃا ڏٺي ڪانه آ. سائين فرمايو توهان وڙهڻو توهان کي پهرين مون سان پوڻو پوندو ان کان بعد علي سان وڙهجو. ۽ سائين فرمايو اڳ ۾ وارو به تنهنجو، هٿ تون وجهه اسان هٿ به مٿي ٿا رکون. هٿ به تو ۾ ڪونه ٿا وجهون، ڀاڪر تون پا، پهرين ملهه تنهنجي آ. اهو ڪافر ڪرڻ کان پوء شڪست کان پوء ٿو گواهي ڏي ته جنهن وقت ۾ مولا علي مشڪل ڪشا کي مون ڀاڪر وڌو، هيئن جو چورڻ جي ڪوشش ڪيم ته ڄڻ هماريا جبل ۾ هٿ پئجي ويا. ڄڻ جبل ۾ هٿ پئجي ويا. هيڏانهن هوڏانهن ڪجهه نه هليو. سائين فرمايو هاڻي اسان جو وارو آ. هيئن جو منهنجا پيارا انگڙي هڻي جو اڇل ڏنائونس ته گولٽاڻيون کائيندو ويو. جڏهن اٿيو چوڻ لڳو يي شڪست فاش مجھ ڪو آج پهلي بار هي. يي شڪست فاش مجھ ڪو آج پهلي بار هي. مين خود ڪهتا هون تو حيدر ڪرار هي. سبحان الله سبحان الله. مين خود ڪهتا هون ڪه تو حيدر ڪرار هي. اي حيدر ڪرار جنهن جي لاء ماڻهن ٻڌايو ته واقعي تون حيدر ڪرار آهين، علي شير خدا تون آن جنهن مون کي ملهه ماري آ، اڄ تائين تاريخ ۾ مون کي ڪنهن ملهه نه هنئي آ، اهو توهان جو ڪمال آ. منهنجا پيارا حضرت علي شير خدا رضي الله تعالٰي عنه وڏي شان وارا وڏيون حديثون. اڳتي موضوع کي هلايون. هاڻي اما خاتون جنت شاديء واري مد کي پهتي، حضرت علي سائين به ته مديني جي سائين پنهنجون ٽي نياڻيون پنهنجي مرضي سان انهن جي شادي ڪرائي ڇڏي، اما خاتون جنت باقي رهي. قريشي ٻيا ماڻهو مڪي پاڪ مديني پاڪ جا رشتو گهرندا ها رسول الله صلي الله عليه وسلم کان ته مديني جا سائين اهو جواب ڏيندا ها ته ڳالهه هي آهي جو ٽن نياڻين جو اختيار مون کي هو. مون پنهنجي مرضي سان شاديون ڪري ڇڏيون. هيء جيڪا منهنجي نياڻي آ، انهي جي شاديء جو اختيار رب پاڻ وٽ رکيو آ. جڏهن رب جو حڪم ٿيندو اوڏانهن ڏبو. ڪو به مون وٽ رشتو گهرڻ جي لاء نه اچي. مالڪن مون کي منع فرمائي آ، منهنجا محبوب ٽي نياڻيون تون پنهنجي مرضي سان ڏجان، پرڻائي ڇڏجان، پر خاتون جنت جي شادي اسان ڪنداسين، جتي اسان جي مرضي هوندي اتي ڪرائينداسين. هاڻي مان الله جي انتظار ۾ آهيان، جيڏانهن اشارو ٿيندو اتي مان پنهنجي نياڻي ڏيندس. ڪتابن لکيو آهي حضرت سيدنا ابابڪر صديق، حضرت عثمان، حضرت حضرت عثمان، حضرت عمر هڪ دفعو ويٺا ها، ڪن روايتن ۾ حضرت سعد به آيو آ. پاڻ ۾ ويٺا ها ته مديني جي سائينء جي آخري نياڻي اما خاتون جنت ويٺي آ. سڱ اچن ٿا، رشتو ماڻهو گهرن ٿا، مديني جا سائين نه ٿا ڏين. پاڻ ڇو نه حضرت علي کي صلاح ڏيون. ڀلو اهو ٿيندو، سائين جو سئوٽ به آ، گهر جو آ، سڀ ڪجهه آ. سائين ڪريمن جي وڏي محبت آ، شادي اتي ٿئي ته ڀلو. ٽيئي صلاح ڪري کوهه تي آيا. حضرت علي سائين پاڻي ويٺو ڀري. کوهه تي آيا. فرمايون حيدر ڪرار اڄ خاص ڳالهه کڻي آيا هون. سائين فرمايو ٻڌايو. پاڻ فرمايون ادا علي مديني جي سائين جون ٽي نياڻيون جي شادي ٿي وئي. فاطمه زهرا جي شادي اڃا ڪانه ٿي آ. اسان جي مرضي آ ته توهان اسان سان گڏجي هلو، اوهان سڱ گهرو يا اسان گهرون ٿا رشتو، اسان به سفارش ڪنداسين، اهو ڪم اتي ٿئي ته ڀلو آ. حضرت علي سائين فرمايو، منهنجا ڀائرو! اصل ڳالهه اها ته مان به ارادو اهو ڪيو ويٺو آهيان ته مالڪن کان رشتو گهران، پر توهان کي خبر آ ته مديني جي سائين جي چهري ۾ اهو جمال آ، اهو ڪمال آ جو ماڻهو مٿي نهاري ئي ڪونه ٿو سگهي. ويندو آهيان، سوچيندو آهيان ته هاڻي هي اٿي ته پوء ڳالهه ڪيان، هي اٿي. هڪڙو ماڻهو جو اچ وڃ هوندو آ، پوء جڏهن ائين فراغت به.